عليكم. دونك اليوم غنتكلموا على l'énergie magnétique stockée dans l'inductance. دونك l'énergie دونك كيف كنعرفوا ان لا كاباسيتي فاش كنكونيكتيوها مع واحد الجينيراتور كتستوكي الانرجي او فورم ديال الانرجي الكتريك. دونك بالنسبه للاندكتانس كتستوكي الانرجي او فورم ديال مانيتيك. دونك دابا غنشوفوا ليكسبرسيون ديال هاد الانرجي مانيتيك ستوكي dans l'inductance. Donc, on va donner une définition de l'énergie magnétique. Donc, l'énergie magnétique est définie comme le travail qu'il faut fournir à un circuit pour passer le courant de 0 à I. Donc, c'est la définition de l'énergie magnétique. Donc, on va passer l'expression, on va déterminer maintenant l'expression mathématique de l'énergie magnétique stocké في l'inductance. دونك كيف كنعرفوا ان فاش كيدوز واحد الكورون اي فواحد البوبين، دونك هاد l'inductance هذا فورم دو بوبين تيدوز فواحد البوبين تيكري له واحد لو شون مانيتيك. دونك مادام اي عندنا التيرناتيف دونك لو شون مانيتيك غيكون فاريابل، وهذا هو اللي يدي الكرياسيون ديال واحد الكورون. دونك هادي d'après la loi de Faraday. Donc le signe de I كنحدو بلا loi de Lenz ou facilement si I le can I qui z, donc le can عندي I augmente, donc le signe de I crié تكون opposé que I. ولكن I تنقص le signe ديال I qui يكون dans le même sens que I. Voilà, donc كيف كنعرفوا ان لا puissance. donc دابا غنحدو l'expression ديال l'énergie magnétique. كيف كنعرفوا ان لا puissance في l'inductance كيساوي l'énergie stockée في l'inductance ou l'énergie stockée qui تكون forme magnétique sur dt. donc dt EM est égal à P fois dt, la puissance fois dt. EM donc غادي نانتيغري باش نحصل على l'énergie EM est égal l'intégrale من 0 ل I ديال I U dt. Donc on va remplacer U par L dI sur dt moins qui t'atteint juste le sens où l'énergie est positive. Donc même que je ندخل moins, donc كنخدم بلا valeur positive L dI sur dt. donc كنعوض U L dI sur dt كنختزل dt مع dt كتعطيني l'énergie magnétique est égale L. donc يعني الدالة الأصلية ديال I هي I au carré sur 2 من 0 ل I. donc l'énergie magnétique en finale عطينا l'expression ديالها هي 1/2 l'inductance ديال bobine au fois le courant qui passe dans l'inductance. le courant qui passe dans l'inductance. donc il suffit انكم تعرفوا هاد l'expression finale. donc هذه اللي مهمة. donc l'énergie l'unité ديالها الجول, l'inductance l'unité ديالها الهنري, والكورو l'unité ديالو هي الامبير. donc l'énergie magnétique دابا غادي نحاولوا ان نكتبوا l'énergie magnétique يعني en fonction du champ magnétique, parce que le champ magnétique a une relation directe avec EM. voilà, donc L déjà كنا شفنا في واحد الفيديو كيفاش نحدوا l'expression ديال L d'une bobine واللي لقيناها كتساوي مي زيرو ان او كاري ا سور ال, بحيث ان مي زيرو هي لا perméabilité dans le vide, n هو لو نومبر دو سفير اللي كاين في البوبين, ا هي لا سيرفاس يمكن نقولوا اما نسميوها او لا نسميوها اس بحال التسميه. اس هي لا سيرفاس ديال البوبين و ال هو لا لونغور ديال البوبين, و لو شون مانيتيك كريي بار ان بوبين انفيني تيغال مي زيرو n fois I sur L. donc دابا غنعوض L هنا وغادي نكتب I ومن هنا نجبد I شنو كتساوي ونعوض هنا. donc عطيني l'énergie magnétique est égale à 1/2 L عوضت مي زيرو n au carré A sur L و I كتساوي B L مي زيرو n لو تو au carré. donc هنا غيكون عندنا بزاف ديال لي سامبليفيكاسيون. نختزلو مي زيرو مع مي زيرو, ما تنساوش ان عندنا او كاري, دونك غتبقى لنا واحد مي زيرو لتحت, ال مع ال غتبقى لنا ثاني ال فوق, ان او كاري مع ان او كاري. دونك غيبقى لي l'expression finale ديال l'énergie magnétique est égale à B au carré A fois L
sur 2 epsilon 0 بحيث ان B le champ magnétique créé par يعني هذاك le courant alternatif. A هو يعني la surface ديال البوبين. L هي la longueur ديال البوبين sur 2 epsilon 0 هي la perméabilité dans le vide. Donc من هذه كذلك كنجبدوا واحد la notion أخرى هي la notion de densité d'énergie. Donc كيف كنعرفوا أن A fois L هي شنو هي A fois L. Donc la surface في الطول هي شنو هي الفوليوم. دونك إلا ضربنا السيرفاس في الطول كتعطينا الفوليوم. دونك يسوفي انني غادي ندير هاد او ام نقسم على الفوليوم. دونك او ام سور في كنسميوها يو شنو هي لا دونسيتي دينيرجي ماغنيتيك. دونك في كتساوي ا ال. دونك ا ال غادي تمشي غتبقى هي بي او كاري سور 2 ميزور بحيث ان في كتساوي ا ال لا سيرفاس فوا لا لونغور ديال البوبين. دونك هاد الاكس يو كتساوي بي او كاري 2 مي زيرو. دونك هادي شنو كتريبريزونتي شحال عندنا ديال الانرجي فواحد الفوليوم. هادي يعني لو سونس فيزيك ديالها.